سبحانه هذاك مدير علينا les jumelles ويعس فينا واحد بواحد وعنده la comptabilité. كيفاه؟ الرب سبحانه هذاك مدير علينا les jumelles ويعس فينا واحد بواحد وعنده la comptabilité. الله يصفر وجهك ان شاء الله. Porte-malheur. Les jeunes هادو صاحبي jusqu'à حنا غلق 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 غلقنا عليهم بال double six، خلاص وين راهي رايحه؟ ما كانش جزائري اللي تسقسيه مع الحراقه ولا هذوك هضرنا معاهم، اللي تقول واش بيك، واش خصك هنا، يقول لك حاب نعيش. كي يقول لك حاب نعيش واش معناتها؟ مش حاب ياكل، الماكله كاينه متوفره، ما كان حتى مشكل، حاب يتنفس. المشكل حاب يتنفس وحنا ما كانش التنفس. لما جا الارهاب البق ما يزغدش. حاول المشكل كيفاش مطروح، حاول المشكل كيفاش مطروح. يجي يقرب لهيه قال لا يجوز، يجي يدير لهيه لا يجوز، يجي يدير هذيك. صح ننظموا امورنا، يكون فيه تسليه للشباب، لكن خليو الناس تنفس شويه. هذا راه عالم كبير متخصص في الالكتروجين تاع الهواء ذاك تاع القبار والكاكير ولا هذا راه متخصص. خليو الناس تنفس شويه. درك ماذا بكم اللي عنده كي شي projet ولا حيه ولا يفهمنا قدام الملا باه نفهموه وندرسوا التواريخ نتاعنا. Oui. قادرين نديروا البرقوق تاع اجا هذاك نتاع اللي راهم يديروا فرنسا، نصنعوه هنا ونصدروه. واش اللي توثق للخارج نتاع ما فهمتش؟ البرقوق تاع اجا هذاك نتاع اللي راهم يديروا فرنسا، نصنعوه هنا ونصدروه. وهذوك الناس عكس هذه خلاص دايما عليا المهبيل انا مساخيط الضر وانا واحد الكوكاي، واحد اللي كذا، واحد يبعث الروينه في الساشيات، واحد مهبول، واحد. ان الجزائر اليوم تقف مع جيرانها لأنها تؤمن أن أمنهم هو أمنها، هم خير ضمان لإزدهارها. لإزدهارها. إن مستقبل الدولة مرهون بقدرتها على ضمان أمنها الغذائي. هدفنا التصدير واختراق الأسواق. شوف ديك الهضره وديك الدولية بدأ تحقيقها ونحن عازمون دعمهم في الواجب. يا خويا عندك حل في كرة انت تكابل بها وأنا ما فهمتكش. وترقية العلامات المسجلة صنع في الجزائر، ما يسمى Made in Algeria، ما يسمى Made in Algeria. انت من امتى بتمثل؟ طول عمرك غاوي تمثيل؟ بارك الله فيكم وجزاكم الله. الذي بلدته الذي بلدته لقد حكمت لك. ونحن واحد ثم الشيخ زاوية صغير قال طرح لي سؤال، قال لي راهم يقولوا باللي لا كان يروح بوتفليقه الزوي راحوا، قلت له راح نقولوا تروح ننك. يا أخي جاهل، يا أخي أمي يقود أمه. الأسبوع الماضي الراية الجزائرية كانت سنوات، وعن قريب سترفرف كذلك. عن قريب سترفرف مع 14 أكبر دولة في العالم، حيث الخبراء الجزائريين صبحوا من أكبر خبراء في علم الفضاء. راية الجزائر عن قريب راح ترفرف في الوحدة أو المركز الدولي للأبحاث الفضائية مع الأمريكان، مع اليابان، ومع أكبر دول في العالم. نعمل لنا 14، هو غدوة يمد التفاصيل، حبة من حبة وكارهة من كاره. احنا على كل حال رانا درنا الشيء اللي علينا، باقي عليكم انتم، لازمكم الانتاج والانتاجيه.